ادا هيڏي آ ڇوڪرا. ادا اٺ چايون هيڏي ڀر هيڏي ڏي ۽ پنج گولڊن هنن کي ڏي ڀائو وارن کي. اڙي هيڏي آ ابا هيڏي آ تون. اڙي هو ڪار آئي ٿي ان کي رستو ته ڏي نه وڃ ته سهي وڃ ڀائو ڏي وڃ. گاڏي واري ڏي وڃان. ها وڃ هوڏي وڃ ڏس. آيو به آيو. جي بابا حڪم ڪيو سائين. هي بينچا پري ڪر گاڏي مٿي ڪري بيهائيندم دوست اچن ٿا ميٽنگ آ چانهه وانهه پينداسين. سائين ٿورو گاڏي کي ائين سڌو ڪري بس هتي ئي بيهايوس نه سائين مٿي هاڻي هوڏي بينچا بينچا پيون هاڻي اهو ڪيئن ٿيندو. معنيٰ مان پنهنجي گاڏي اس ۾ بيهايان ڪلر ڦٽي گاڏي جو. نه سائين اس ۾ نه معنيٰ گاڏي معنيٰ اس ۾ ڪري بيهايان مان. نه اس جو ڪو سوال نه آهي نه سائين. بابا بينچا مٿي ڪر ته مان گاڏي مٿي بيهائيندم چانهه وانهه پينداسين سيٽ کي سڏ ڪر سيٽ کي سڏ ڪر. ابا سيٽ هيڏي آ هيڏي. اچي ٿو ڀاء اچي ٿو. يار ڪو طريقو ڪونه اٿو گراهڪن سان ڳالهائڻ جو اهو طريقو توهان وٽ. سائين گاڏي هتي ئي بيهندي نه سڌي ڪري بيهايو نه هيئن سائين. ابا سيٺ. جي ڀاء جي جي. ابا هي ميٽنگ آ اسان جي مٿي چانهه بانهه پيئڻي آ چوان ٿو بينچان پري ڪر گاڏي مٿي بيهايان ڇانو ۾ ته ڳالهائي ڪيئن ٿو بي فضيل تون. اڙي تون بيهو بينچان سور نه هوڏي گراهڪ آ ٿو بس سمجهي ئي نه ٿو. ها ڀاء. بينچان وينچان کڻي هوڏي رک. ها ڀاء ها. بابا ڪو مسئلو نه آهي الله خير ڪري. ٺيڪ آ مهرباني مهرباني. اچو سائين اچو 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 هلي اچو هلي اچو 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 هلي اچو هلي اچو هلي اچو هلي اچو اچو نه سائين گاڏي هلائڻ اچيو ٿي پهريون گاڏي ته سکو نه سائين پوء هيڏي مٿي پارڪنگ ڪيو نه. هي پري ڪرائي نه. حاضر با حاضر ادا هيڏي تڪ اٿو ته تان 2 منٽ يار هيڏي ڏسو هو 32 35 ماڻهو آهن. تان روز جا گراهڪ آهيو نه ڇڏيو هن کي الائي ڪاٿو جو آ بابا. تان کي هو بهتر ڏيان ٿو نه. الله ته همت ڪري هاڻي دير ٿئي ٿي. سائين حاضر اٿا آهيون ته حاضر. ها هوڏي هلي ويو تان هلي ويو هوڏي اچو هوڏي هلو. ڪڍيو ته ساهه ٿي اتي لٿو بيهائي گاڏي به نئين اٿس نه ڄڻو بس اتي ڪلر لهندس. اچو سائين اچو اچو اچو. هي پري ڪر نه. هي به پري ڪيا. اندر ويندي بابا گاڏي چري وانجا. هيڏي صفا اندر ويندي. ها نه ٻاهر اس ۾ خراب ٿئي ڪلر پو. ها ڪلر واقعي خراب ٿيندس نئين آئي آ سائين لهي. نئين وتي آ الله ڏني آ توهان وٺو ته خبر پوي نه. سائين اچو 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 اچو. هي ڪير کڻندو ٻار پي. هو يعني هن کي ڪير سامان سائين تان اچو نه اچو. نه پري ڪر. مان تڪيان ٿو اچو اچو نه لڳندي سائين هيڏي تڪ نورس نه لڳندي تان اچو اچو. ٿورو هيڏي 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 آرام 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 سان. بس سائين. هاڻي دري ڪيئن کلي؟ سائين هوڏو لهو نه. هوڏو ڪيئن لهان پري ڪر نه هي هوٽل هلائي ٿو الائي ڇا ٿو ڪري گراهڪن سان ائين ڳالهائبو آ. نه سائين نه حاضر حاضر حاضر. سڏ ڪيا سيٺ کي وري بيستو ڪرايائين. ان سيٺ جي آسري تي ايتري بينچان پري ڪيون آهن سائين. پري ڪر پري ڪر. هڪڙو منٽ سائين راڙو ايندو راڙو ايندو راڙو ايندو. ابو ويو سائين ويو هلي ويو. هاڻي هتي ويو هي ڇا هي کڙ بسي جا گڏهن جو واڙو آ هوٽل آ. سائين هوڏي هلي ويو هي مال جو رزق آ سائين ان جو هي بوسي کائيندي ته کير ڏيندي تو جهڙا چانهه پيندا نه نه ته ڪاڏو پيندا چانهه پيندا نه سائين مينهن کير ڏيندي نه. پاڻي ڀري آ مٿو نه هڻ پاڻي ڀري آ. حاضر بابا حاضر حاضر حاضر. پاڻي کڻي آ ڪڏهن ڪم نه ڪيو اٿي آ هوٽل جو. اچي سائين بسم الله. اچي ڇا پيا نه ڪڍي ڪري آ گلاس کي ڌو. ٻوٿ ڌوئيندو آهين پنهنجو؟ نه سائين ٻوٿ مان نه ڌوئيندو آهيان پر گلاس ڌوئان ٿو پيو. ها ڌو گلاس کي. ها ها گلاس ڌوئان ٿو. هلو اچو نه بابا مان هي ويٺو آهيان باء پاس تي سڪندر بروهي وارو هوٽل آهي جيڪو جيلاني هوٽل ها اتي اچو نه مان آيو آهيان نه ها. پيو پيو. پري هوٽل تي هو. هو پريون هوٽل آ جيڪو انهي وٽ ڀٽي وٽ. اهو حسيني هوٽل آ چئين ها نه مان ته هيڏي آيو آهيان. هل ٺيڪ آ ٺيڪ آ. سائين فون ڪيو نه بس هتي اڳنا اچ نه 2 منٽ ته لڳندن هي ته آهي نه منزل. بس يار سنگت هوڏي ويٺي آ ڇو ڇا ٿو سائين منزل هتي ايندي نه سائين سنگت هتي ايندي نه. اوڀر پي آئين توکي ابا. ڇا جي اوڀر. سنگت هتي ايندي نه سائين. يار مان اصل ۾ غلطي ۾ ڀلي ويم مان پري هوٽل تي وڃڻو هوم ڀل ۾ هيڏي آيو آهيان بينچا پري ڪرائي مان گاڏي ڪڍان. وري بينچا پري ڪرائي مان گاڏي ڪڍايان سائين. سائين هاڻ ظاهر ڳالهه آهي اتي سنگت هوڏي ويٺي آهي ته مان هتي اڪيلو ڪتي وانگي ويهي ڇا ڪندم بينچا پري ڪرائي مان گاڏي ڪڍان اچ. ها سائين اچان ٿو. وڏي توهان جي هتي پارٽي هئي هتي توهان جي ميٽنگ هئي توهان جي اهي هئي جو غريب جو ٻار نه هجان آهي ته توکي اڄ مان واهه جو ٻڌايان آهي. هل ته آ. آيو. بيچا پري ڪرائي ماڻهو پري ڪرائي گاڏي ڪڍندم. ها سائين بيچا به پري ڪرايان ٿو ماڻهو به پري ڪرايان ٿو توهان سائين ڀلي گاڏي ڪڍو اسان کي ڪو انڪار ناهي سائين حاضر. پري ڪرائي نه. سائين حاضر حاضر اچو اچو. ها. اچو اچو سائين اچو اچو ڪوئي نه اچو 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 سائين اچو اچو هيڏو اچ صاحب هيڏو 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 آبا هيڏو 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 اچو هيڏو اچو هليا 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 مانجا بس سائين ٿورو آهستي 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 هلائي جيڪي تون ڪڙايون کاڌيون ڇيلا کاڌا نه ذليل نه ڪر آهستي آهستي هلون ٿا نه پري ڪيان ٿو نه. پري ڪر پري ڪر. راڙو ايندي ٿورو جهل گاڏي کي جهل. پوئتي بينچان ته کڻ نه چاچا بينچان ته کڻ نه بابا نه. چاچا هاڻي چاچا اگهر ته روب ڪري پيو. پري هوٽل تي ويٺي آ نه سنگت مان ته هاڻي. پري هوٽل تي ويٺي آ حيا شرم ڪون اٿو ها مزور جي معنيٰ توهان وٽ ڪا اهميت ئي ڪونهي. ابو 5 لک جي گاڏي هيٺ اٿو ڪاٽن ڪپڙا اٿو شاپر هتي اٿو معنيٰ مزور توهان جي اڳيان معنيٰ ڪجهه ئي ناهي. ٽيبل کڻ مهرباني. خدا کي مڃيو يار هروڀرو. ابا ڪجهه ناهي تون وڃي ويهه جنهن جي ڪري تون بينچا کڻايون نه. ڇا ٿيو پوء؟ هن پاڻي جو ڍڪ ئي نه پيتو وري چي بينچا پري ڪري موٽيو وڃان ٿو. گراهڪ آ بابا ڪو عزت وارو هجي ڪو ڪهڙو هجي مان ڳالهايان ٿو. ڏس نه سيٺ هاڻي هن کي شرم ناهي اسان سان ڳالهائي ته بي حيا. هن چپ ڪرڻ ٿو جا لاهي بوٽ مونڊ مٿي دوني دون ڪٽيائين هل وڃي ويهه هوڏي نه آهي توکي هوٽل هل هل هوڏي هل. ادا ڪم هوڏي هل پاڻ ٽيبل سنڀار. او ڀل. هل ڀا پوريا ڪر هل. مهرباني ڪر دير ٿئي ٿي. مهرباني مهرباني نه هل هل گاڏي ڪڍ يار هل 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 هي سڀ راز دن سجي وڃي هل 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 پوريا هل. وڃو ٿا ناراض ڇو ٿو ٿئي يار. هل هاڻي. آء ڏي سنگت ويٺي ٿي. مهرباني مهرباني. ناراض ڇو ٿو ٿئين ماما خير آ گراهڪ آئون مان ڀلي ويم هاڻي هنن چيو هن هوٽل مان هن تي ته تون ناراض ٿئين ٿو يار گراهڪن سان ائين ڪس کائيندا آهيو من تان. تو جهڙي گراهڪن سان ائين ڪس کائون. يار ٿيندو آ غلطي ٿي وئي بس. بابا هاڻي وڃ نه شڪل گم ڪر نه. ڳالهاء ته خيال سان نه ماما هاڻي ٿيندو آ ڀلا ڪو طريقو آ جلدي. منا اڃا توکي بوٽ کڻي ڪو اڃا شوق آهي توکي منا.